الوغ السلام عليكم بيانفيني في هاد لا فيديو جديد. الوغ بالنسبه لهاد الدرس هذا دونك هو عندكم بريزونتي اورالمون ان في ديفير اللي عندكم في الصفحه 76 و 77. تفاهمنا في لا سيكونس بيان سور 5. دونك باش تحل الفرجه وتستمتعوا بالفيديو ويجوز داكشي 5 5. وكاينه واحد البواطينه لتحت حمراء، ربما ما بقاتش خدامه في هاد لاشين هادي، انا ما عرفتش السبب علاش. شوف بركوا عليها وجربوها واش خدامه ولا ما خداماش. واقيلا تحيدت، واقيلا اليوتيوب حيدها. داكوغ. الوغ نشوفوا لو في ديفير هو واحد لارتيكل دو بريس écrit par un journal, un journaliste et publié dans un journal. تفهمنا دونك لو في ديفير هو واحد لارتيكل دو بريس écrit par un journaliste et publié dans un journal. Il relate un événement du jour. الموضوع ديال هاد لي في ديفير دونك سي هاد المنوعات ولا جو سي با المتنوعات ولا كوم سا. داكور دونك ان كريم ولا ان فول ان اكسيدون درام دو كوتيديان. دونك هو كيكون الي سوفون لو ريفلي دو لا سوسيتي، يعني ديجا كيكون عنده علاقه بالسوسيتي، داكشي اللي كيوقع في المجتمع كيتم ديال بزاف الحوادث ولا السرقات ولا يعني الاحداث اليوميه اللي كاينه في المجتمع في كل مجتمع. لو في ديفير دونك سو كومبوز دو دونك كتعرفوا لي كومبوزون ديال لو في ديفير دونك سي لو تيتر لو شابو. بالنسبه لو شابو كي ريزوم لو كونتوني دو لارتيكل، لو نون دو جورناليست، لا دات يعني لي ديتاي المهم ديال لو جورناليست. كاين واحد الحاجه اللي هو مهمه واحده اخرى، هو ان لو في ديفير كيجاوب على سيغتان كيستيون. دونك يعني اي جورناليست الا بغى يكتب واحد لو في ديفير كيتبازا على واحد لو نومبر دي كيستيون. شنو هما هاد لي نومبر دي كيستيون؟ هو كي يعني لا بيرسون، شنو هما الناس اللي مرتبط بهم داك ليفينمون. عندكم كوا دونك سي لو تيم، او لو ليو، كون لو طون، كومون كيفاش، و بوركوا علاش. دونك هادو هما لي كيستيون. بالنسبه لو في ديفير واحد المعلومه اللي هي جديده، دونك هو بالنسبه لو في ديفير دونك كاين لي كلاس ديال لي في ديفير، كاين بزاف ديال لي كلاس، كاين بزاف ديال لي كلاس. بالنسبه للكلاس الاولى هي لي كلاس لي زاكسيدون دو لا روت، يعني لي في ديفير يعني اللي كيكون عندهم علاقه بلي زاكسيدون دو لا روت. عندكم لي زاكسيدون دوميستيك، لي كاتاستروف ناتوريل، لي كراش دافيون، لي نوفراج. وكاين عندكم حاجه واحده اخرى هي لي ديلي ولي ميفي، هنايا كيكون عندها علاقه بالجناح وبالجرائم الى اخره. وبالنسبه لي في انسوليت هما يعني شي حاجه شي حاجه اللي خارجه عن المألوف، دونك شي حاجه اللي غير عاديه، شي حاجه اللي خارجه عن المألوف. ندوزو دابا للدرس ديالنا. الوغ بالنسبه للدرس ديالنا دونك هو راكونتي اورالمون، يعني واحد لو في ديفير اترافير يعني لو تيتر و لو شابو. وابخي هاد لي بريزونطاسيون هادو بربعه غادي نخليهم لكم في الديسكريبسيون على واحد الفيشي وينرار. وبالنسبه للمود باس ديال هاد الوينرار اللي غادي نحط لكم تما، اللي بغى المود باس ديالو اللي مهتم يعني غادي يتواصل معايا في الواتساب وغادي نعطيه المود باس. تفهمنا دونك بالنسبه بالنسبه للمجموعه ديال الواتساب ولا النمره ديال الواتساب راه كاينه في لا ديسكريبسيون. تواصلوا معايا ونعطيكم المود باس. الوغ نشوفوا 3 مور اي بليسي دون ان اكسيدون دو روت ا فيغي. دونك هذا سي ان في ديفير، دونك لو تيتر كاين واحد لاكسيدون دو روت. 3 morts de la route qui s'est produit dans la soirée de samedi dans la province de Figuig a fait 3 morts et blessés. مثلا نقدر نقولوا في هاد الحاله هاديه نعطيكم لا بريزونطاسيون فرونسي. alors une très grave accident de route نقدر نقولوا هنا مثلا نديروا un accident de route qui s'est produit samedi dernier dans la province de Figuig a fait مثلا 3 morts et 19 blessés. Les gendarmeries royales et les gens de la protection civile se sont rendus sur place et les victimes ont été évacuées à l'hôpital pour recevoir les soins nécessaires. Alors que les 3 morts ont été transférés par exemple à la morgue de la ville. D'accord.
ونقدر نختمو نديرو لي la gendarmerie a ouvert ont ouvert une enquête pour préciser les circonstances, les causes de cet accident. Ça c'est juste un exemple. فهمنا؟ ندوزو l'exemple الثاني. هذا هو l'exemple التالي. Donc عندكم une députée marocaine se fait dérober 10 000 euros de bijoux dérobés. D'accord. دونك هذه واحد لا ديبيتي ماروكان دونك الى فولي سرقت واحد المجموعه ديال الجواهر. الوغ بالنسبه هنايا غادي نحاولوا نعطيو واحد لا بريزونطاسيون اورال. الوغ بالنسبه غندير مثلا لو فوندغودي ديرنيي une députée marocaine a dérobé par exemple 10 000 euros de bijoux. Selon le journal, la victime s'est rendue compte de la disparition de ses bijoux quand le bagagiste de l'hôtel Claridge lui a amené sa valise. D'accord, ça c'est un autre exemple. مزيان ناخذوا l'exemple الثالث. Donc هذا هو l'exemple تاع démantèlement par la gendarmerie d'un chantier clandestin de fabrication de barques. يعني غير انطلاقا من هذا العنوان نحاولوا نبريزونطيو هذا لو في ديفير. دونك هذا لو في ديفير نقدر نقول مثلا la gendarmerie royale on démantelé يعني on découvert الدخلة un chantier de fabrication de barques artisanales destiné à des activités illégales comme par exemple destiné à voilà donc destiné à des activités illégales يعني شي حاجة اللي غير شرعية. نقدر نديرو هنا une enquête a été ouverte pour l'identification et l'interpellation de toutes les personnes impliquées dans cette affaire. d'accord. دونك هذه هي لا بريزونطاسيون الثالثة. بالنسبة لا بريزونطاسيون الرابعة دونك هنا غنديرو مثلا l'Espagne. donc la semaine dernière deux hommes, un jeune marocain et un autre plus âgé d'origine algérienne, donc un marocain et un algérien, ont sauvé une personne, âgée de par exemple de 80 voilà donc une personne âgée du feu qui venait de se déclarer dans sa domicile ou là, dans sa maison en Espagne. D'accord. Voilà, donc ça c'est juste un petit exemple. Donc généralement on présente quoi? Donc باش تاخذوا واحد الفكره. Donc on présente quoi? يعني en se basant sur les questions اللي قلنا كيتبازا عليهم الجورناليست باش يكتب le fait divers. Donc حنا باش نبريزونطيو واحد le fait divers d'une manière orale كنتبازاو على داك les questions. يعني qui on يعني كنتبازاو على ديك لي كيسيون. شنو هما هاد لي كيسيون؟ كي quoi يعني l'événement, le fait, où le lieu, quand يعني le temps, comment كيفاش la manière, ou pourquoi يعني la cause. Voilà, donc ça c'est juste un exemple. Donc كيما قلت لكم donc غادي نخلي لكم هاد la présentation في la description. وبالنسبة للمود باس خصكم تواصلوا معايا في الواتساب باش نعطيكم المود باس.